دیوان پلاں دروت و درہبات۔ انشاءاللہ کہ ہر جا و ہر کجا کہ ہست ایت، ہست و سلامت بات ایت و دین و دنیا سوبین بات ایت۔ واجہ ولید جان گربنی ءَ گلہ کتگ ات کہ تئیں حاجی غلام حیدر کزوری گار ءَ۔ ہو، منی طبیعت کمو برابر نہ بیتگ و من باز گپ جت نہ کتگ۔ البتہ شمئے درستانی ہبران من گوش داشتگاں و انشاءاللہ طبیعت وشتر بہ بی، گوں شما ہمگام بہ۔ واجہ بہرام حسین بر ءَ جست کتگ کہ پہ دلکش کزور کندہار نہ بیت، یہ بتل پشگرد چطور ایں؟ ایشی مئے حاجی کریم داد کزوری، خدا آئی ءَ غریق رحمت بکن، یا برے گپ جت، گوشتی کہ کزور مردم ہما زمانگ ءَ تا خود مختار بیتگاں، شاں ہچ پیمیں حکومتی ءَ باج و مالیات نہ داتگ۔ آئی نام گپت، بل منی ذہن ءَ در اتکگ، پلان سردار ءَ گوشتگ کہ بیا منا باج مز بدئے تو، بلے ایشاں انکار کتا۔ گڑا آ واجہ ءَ یک مزنیں لشکرے و گوت ملک کہودا و سرداراں آتکگ کہ ما اولا گپ جنیں، اگہ گپش نہ جا گڑا پدا جنگ ہم کنیں۔ بلے کزوریان چوش نئیلیں کہ مارش جواب کتگ، ما بے عزتی اش کتگ۔ گڑا یہ واجہاں چہ آشاری راہا کزوری بند پشتا کن و پاسکوہ بندیں۔ ہمے بند پشتا یک شہرکے ءَ، آئی نام گپت، بلے منا یاد نہ، ہمدا ارد کناں۔ ورگ مرگ گرادنت، گوشاں کہ شپی ہمدا راحت کنیں، باندا بامگاہ چدا در کنیں، در کپیں، ہم صحب سرا کزوریانی سرا حملہ کنیں و کماشان گریں و بند کنیں و بہرحال وت ہبرا منینیں۔ و آیاں ہم زانتگ کہ یہ کار باز اشاں ہنچش کناں۔ یہ کزوریاں درا پیسر ہمے بند گپتہ، ہمے کوہانش گپتگاں و یک نفرے دیمش داتگ کہ واجہ ما مسلح ایں، ما کوہ گپتگاں، مارا دگہ ہچ پیمیں ہبر نے، مئے ہبر جنگ ایں۔ اگر جنگ کنے، بسم اللہ۔ تو آ واجکارا گوشتگ کہ شر، مارا کم فرصت بدے، ما وتی ہمراہانا مشورہ کنیں۔ گڑا ہمراہانی جست کتگ انت کہ بابا چے بکنیں ما شما؟ تو گڑا ہمے کماشاں گوشتگ کہ بابا کزور چی یے زاناں؟ کزور نوکی کندہار نہ انت کہ ما اینچو سریں مردم بکوشرائینیں۔ و ما آیانا کشت نہ کنیں کہ آیاں کوہ گپتہ پیسرا۔ و آیاں یک یک مارا جناں کہ یہ ٹکتیریں مردم انت و ڈڈیں مردم انت۔ بہرحال، اینچو ارزش نیست انت کہ ما وتی اینچو مردم و سردار و کماش بکوشرائینیں۔ بلے نگوشتی گڑا ما چے بکنیں کہ یہ پیم ما بے عزت بیں کہ ما اینچو مہلوک لشکرے زرتگ آتکگیں پدا چدا چار بکنیں۔ گڑا کلا دیم دیں گوشنت کہ بابا ما مالیات نہ لوٹیں، بلے مارا پہ عذر بکنے۔ گڑا کزوری مردماں درستاں گوشتی شر، ترا عذر کنیں، مہمانیگت ہم کنیں، واجہ مہمانیگی ہم کناں و ہر یک مردمے پنچ پنچ پات نا، چار پات، 10 پات، ہر کس پہ وتی توان دزرسا نا جمع کناں، یک بلاہگیں کوٹے نا ایر کناں، گوشی واجہ یہ تئی عذراں۔ بلے دگہ برا پہ مالیاتا و پہ چیزا مارا مگوش۔ نی ہما بری یہ بتل چے بیتگ کہ کزور، پہ دلکش کزور کندہار نہ بیت۔ پدا رندا مردماں گیشتر کتا کہ پہ دلکش کزور کندہار نہ بیت، سواری پہ کوہ تلار نہ بیت، پیسر براتا گہار نہ بیت، آ جا کہ تلاریں کشار نہ بیت۔ و دگہ دگہ مردماں ہورش کتگ و بچاں چو شہرکے اڈش کتا۔ بلے یہ اصلا ہمے واجہ حسین بر ہبریں کہ پہ دلکش کزور کندہار نہ بیت۔ ہما واجہاں یہ ہبر کتا کہ کزور ء انچو ارزش نیست کہ ما انچو مردم بکوشرائینیں۔ ببخش کمل کہ دراج کش بی۔ کزور واجہ بزاں کوہزور، کوہانی گرک، برزیں جاگہ۔ اگہ شما رپتگ کزور چہ ہر نیمگا چاریں طرفاں، تورے چہ باتک بروئے سردشتا یا چہ آشار نیمگا بیائے، چہ گڑاپر و یہ چہ آرچنان نیمگا بیائے، ہر نیمگا ہمے دیم ات پہ برزگیں تاکہ روئے ودا سر بئے۔ نی مردم اینچو معلوم نہ بی کہ من چینچو برز رپتاں، بلے سک برزیں۔ تو انٹرنیٹ ءَ سرچ کن بچاری، ہما کوہانی گرکاں ایں۔ اشی تو یہ پیم زانت کنئے کہ چنی دوئیں نیمگا نہ، چہ سربازیگ و آشاری نیمگا، مثلاً یہ ہمیں بر کن، کوہ کن، سر کپان، سر کپان روئے۔ بلے چہ رودراتکی نیمگا کہ دیم پہ مورتان روئے، گڑاپڑ یک بندے کئیت کوہے۔ او نمبیگان و ہمے رو ایرشت نیمگا نزدیک ہیں چہ کزور، تقریباً زیادہ زیادہ 3-4 کیلومتر گیشتر نبی۔ تو روئے دیم ات برزگ ہیں، یک کوہ کہ کئیت ہیں، اشی چن کنے دگہ برے کئے، چہ اشی رہ دگہ بر کے سر کپے۔ آ دیما تو یک چہ ڈمپادے سرک پادا ایر کنے، گندے دگہ یک خلائے پچ بیت، دگہ یک دنیائے۔ ہنچو کہ یک چاہے توکا تو اولا بچارے، ترا آپ گندگ نہ، بل تو بچار، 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 تاں دیرن تو گندے کہ یہ چاتا آپ مانے۔ ہمیں پیما ودا ہمیں کوہانی کہ پچ باں تو زمین نہ گندے اولا، چو چاراں کاں، چاراں کاں گندے، او، اڑے مچ ہیں تو آپ ہیں تو بندگاہ ہیں نو۔ نی اشی ما آرچنانی گوشیں۔ یہ دو بلائگیں کنڈگ ہیں، ماتیں کنڈگ و چوکیں کنڈگ۔ یہ کنڈگانا تو ایر بکپے سک مزنیں کنڈگاں۔ ودا کورا شتہ، یہ کوراں چوریں کورے۔ یہ کورا جہلا بھی کمل کے جاگہ روئے، جاگہ گوشن گھٹوک۔ گھٹوک ادا گھٹ بلائگیں آبشارے ہستیں کہ گوشت تو گوشے چما کوہ سرا زمین آپ رچے۔ نی ادا گھٹ ہیں یہ جاگہ، پمشا گھٹوکش کتا۔ بلوچاں گوشتا کہ آ جاہ کہ گر انت، راہ پہ گور انت۔ ادا بلاگیں گرے ہست انت، مردم ہمے کوہ سر کپی، ہمے کوہ ہمے بند دیما، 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 پدا ایر کپی شیپا، پدا چہر کنت تو کئے ہما جاگہ کہ گر کہ ہلاس بی، ہمدا کئیت۔ نی یہ کورا تو جہلا بی نی باز ہنچیں گر کئیت۔ یعنی جہلا، جہلا، جہلا تنگ یہ جاگہ کنے رودیم۔ ادا کئیت کم کے راہ صاف بی۔ آ دیم تر ہم سناباد مولانا کوہیشانی ملک نو۔ و یہ کورا آپ گوں مورتانی کورا ہور بی تو پدا سرباز رچی۔ نی ہنچو سکیں بردین و وشیں جاگہ ہے کزور۔ پمی واسطہ گوشنتی کہ کزور یعنی کوہزور برزیں جاگہ۔ و ادا کزوری بازار و آبادی ہم کسانکیں، کسانکیں شہراں۔ آ وہدی ہم کولیگ بیتگاں، کورجو بیتگاں، تو بہرحال کہانی مان نیست۔ 77 انچیں آبند آں آ وہدی کہ ثبت بیتگاں۔ نے ہمیں شہریں، شہریں مردمان ء زمینداران ء وجہ 10 بن مچی شہر ہستیں، چار بن اش ودا، 10 اش ودا، پنچ ودا۔ اگہ مئے درستیں مچان ء جم بکنے، واجہ تئی لوگ دپ ء ہمے باغ ء مچاں من خیال ء گیشتر باں۔ ہما زمانگ ء مئے پیرینان گوں بیتگاں، بلے ہنی ہمے ڈوکال ء کشتاں تو دگہ ہچی نیستیں، درا مرتگاں۔ دگہ یہ کزورے تعریف بی کما کو۔ دگہ اللہ پاک شمارا درستانا سلامت بکنت و دین و دنیا سوبین باتے۔ پہ دلکش کزور کندہار نبیت پشتگردا، کجام حاکم بیتا، اشی ما زانت نہ کنیں و چہ وقت بیتا، یہ ہم زانگ نہ بی۔ تاریخی لحاظا اگہ یک مردم بگوشی کہ یک مردم یک جاگاہے چو گوشت، یہ قابل قبول نہ ایں۔ چیا کہ یک جاگاہے، کجام جاگہ، یک برے، کجام تاریخا، گوشوک کئیں، باید کہ یہ تاریخی لحاظا زانگ بباں۔ اشی ما زانت نہ کنیں، ما ہنچو اشکتا۔ بلے واجہ دریہان مگس واجہ یا روچ کہ آتکگ ہمدا، ما انچو ہبر کو، گوشتی کہ شی سند منی کرا ہست ایں کہ کجام حاکم بیتا، دریان واجہ گدا بیگ۔ اگہ یک مردمے لوٹت کہ مثلاً واجہ زانتیں، توانت کہ چمائی جوست بکن کہ یہ حاکم کئے بیتگ و کجام وقتا بیتا۔ بلے منی خیال ءَ راستیں ہبرے گوما ایں کہ ہنچو بیتا اے پشت گردے۔ ما ہنچو اشکتگ، ما پمیشکا اے ہبرانا کتاں۔ دگہ سلامتی ایں، اللہ شمارا سلامت بکن۔